علامه يوسف نبهاني فرمايو، مراڪش ۾ مائي رهندي آ 90 سال عمر. منهنجا دوستو عادت آهيس، ڏکيو وقت ايندو، پريشاني اچي، اکيون بند ڪري منهنجي محبوب کي سڏڙا ڪندي هئي. 90 سال عمر آ، 100 سال پورو ٿيو، مائي وفات ڪري وئي. عزيز قريب قبر ۾ رکي هليا ويا. منهنجا دوستو ٽن ڏينهن کان بعد ۾ ان مائيء کي ڪنهن الله واري خواب ۾ ڏٺو. مائي ڪر خبر الله پاڪ توسان ڇا معاملو ڪيو؟ مائي فرمان لڳي منهنجي رب ڪريم مون کي معاف فرمائي ڇڏيو آهي. مائي ٻڌو آ قبر ۾ منڪر نڪير ايندا آهن. تنهنجي قبر ۾ ڪونه آيا ها ڇا؟ مائي فرمان لڳي، منهنجي قبر ۾ به آيا، پر منهنجي عادت هوندي هئي، ڏکيو وقت اچي ويندو هو، مان پنهنجي حبيب کي پڪاريندي هيس، منهنجي جڏهن مرڻ جو وقت آيو، مان رسول الله کي پارتون ڪندي ويس پي، ائين چوندي ويس ته تنهنجي هوندي به مان هڪڙو هجان جت مٽ پوري وڃن پهچجان پهچجان مدني مون کي عملن جو ڪونهي آسرو پهچجان سيد منهنجي عملن تي ناهي ڀروسو.